फरियाद कोई द करबला मजलुमा हुसैन हुसैन خدای نظریم دم ارمانده خدای نظریم دم ارمانده یا کادی درمی فنی جهان خدای نظریم دم ارمانده و کادی درمی فنی جهان یا پاغی سات بجن کدانوی پناگ مزواید نجف مولا رو خادم حسین خواندغی جڑا کیوی خادم حسین خواندغی جڑا کیوی وڅکل پکر پکر بلا کیوی جنا دهغو خلق میراث دے وچاڅ حسین په مين شړلوي حسین شما خرابات جنت البکیین زهرا ببرغلی خرابی دیوار سرو و جاری یادی بیغار بودی که یه ورمانی چوکی نمیشکو سدالتا نوسی چی؟ بی بی چوکی لگا آسکا سار بکراگا سلگے ما کھون ما لگا رتا کا جوڑا ما یو خرابی دیوار نپوسا یا جوڑا ما یو خرابی دیوار نپوسا یا تولا وی خاما مظلوم خیل خناکا یا لکا دیرا ای غم جنا چوک دمڑ دی یا ڈیرا ڈیرا وشوس ویشا رما کا بی بی چوک سی سارا یہ کا کورد نشتو یا بی بی چوک سی سارا یہ کا کورد نشتو یا لکا براوی چوخاما تو ملیاکا یا تر اختیار یا ای ماشو کی خونه نشتو ظلمان اور
بخیل خاناکا ایوی وڑیل مسے سیدار بدار یوم سار ایوی وڑیل مسے سیدار بدار یوم سار شوم خبر ظلم جی تروندا کر ولیا بی بی دا زهرا بی بی تیایی تو نوڑا المسے ورکا دل لگی ناخ کی متوخایا ورمند وڑی بی بی ناخ کی ویخی تو وڑا المسے دی جل کی مشرا نشتو تینما لگا رداکا نا قیدا دے سوڑو بی گنائی خوگ دی یا نا قیدا دے سوڑو بی گنائی خوگ دی یا خری سوے دے ظالم لوس کی بستاکا یا دا غناخ کی سنمی کی موت ڈیرا دکھنا کر سکینائی دے نما پلور حسین یا سکینائی دے نما پلور حسین دے یا تیو سود لگروی خوری راگا یا حسن بگرانی لروی کابر شپی مدیر غم جان ربیا ڈاڈا کر